ከመይ ተምሲኡ ዜና ከስምዓኩም ሕዚ ኣማስዩ ዝበፅሐና ዜና ናይ ባልደራስ ንሓቀኛ ዴሞክራሲ ፓርቲ ኣቦ ወንበር ኣቶ እስክንድር ነጋን ካልኦት ኣባላት ኣመራርሓን ሎም ምሸት ተፈቲሖም ኣባላት ኣመራርሓ ፌደራልስ ኮንግረስ ኦሮሞ ዝኾኑ ኣቶ ጀዋር መሓመድን ኣቶ በቀለ ገርባን እውን ብተመሳሳሊ ከም ዝፍትሑ ምንጭታት ይገልጹ ኣለዉ። እዚ ፀብጻብ ክሳብ ዝተዋደደ ሰዓት ካብ ጥበቓታቶም ዝተጨበጠ መረዳእታ ኣይረኸብናን። ምስ ረኸብና ሒዝና ክንቐርብ ኢና። በዓል ልደት ኣብ ታሪካዊት ከተማ ላሊበላ ብርክት ዝበሉ ዕድማት ኣብ ዝተረኽብሉ ብሃይማኖታዊ ስነ ስርዓት ደሚቑ ከም ዝተኸብረ ዝበፅሐና ዜና ሓቢሩ። ኣብቲ ክብረ በዓል ዝተረኽባ ፕሬዚዳንት ሳህለ ወርቂ ዘውዴ ላሊበላ ናብ ናይ ቀደም ናይ ቱሪስት ማእኸልነታ ንምምላስ ዝሓተታ ክኾና ከለዋ ሃገራዊ መልእኽቲ እውን ኣሕሊፈን ኣለዋ ይብል ጸብጻብ ከነዲ ኣባተ። ኤርትራውያን ስደተኛታት ኣብ ዝዕቐብሉ ማዓስከር ማይ ዓይኒ ኢትዮጵያ ብሰንኪ ዝተኻየደ ደብዳብ ነፈርቲ ክልተ ህፃናት ዝርከብዎም ሰለስተ ስደተኛታት ብምቕታሎም ኣዝዩ ኣሕዛኒ ተርእዮ እዩ ክብሉ ላዕለዋይ ኮሚሽነር ስደተኛታት ሕብራት መንግስታት ፊሊፖ ግራንዲ ገሊፆም። ከም መግለፂ ሕብራት መንግስታት በቲ ብፌደራል መንግስቲ ኢትዮጵያ ዝተኻየደ ደብዳብ ነፈርቲ ካልኦት ኣርባዕተ ኤርትራውያን ስደተኛታት እውን ተወቂዖም ኣለዉ። ኩነታት እቶም ኣርባዕተ ቁስላት ኣብ ደሓን ደረጃ ምህላውን ዘድሊ ሕክምናዊ ረድኤት ይግበረሎም ከም ዘሎን እቲ መግለፂ ይጠቅስ። ነቲ ኣጋጣሚ ምርኩስ ብምግባር ኮሚሽነር ግራንዲ ኩላቶም ወገናት መሰልን ሂወትን ስደተኛታት ክሕልውን ንዓለም ለኻ ስምምዓት ስደተኛታት ከተግብሩን ፀዊዖም። ካብ ወታደራዊ ዕላማ ወፃኢ ኣብ ዝኾነ በበይኑ ቦታታት ትግራይ ተደጋጋሚ መጥቃዕትታት ድሮናትን ነፈርትን የጋጥም ከም ዘሎ ኣብዝሓለፈ ዜናታትና ምጥቃስና ይዝከር። ብወገን ፌደራላዊ መንግስቲ ኢትዮጵያ ነዚ ጉዳይ ኣመልኪቱ ዝተዋሃበ ግብረ መልሲ ዛጊድ የለን። ኣብ ሰሜን ኢትዮጵያ ዘሎ ኩነታት ዘይፍለጥን ተለዋዋጣይን እዩ ኢሎም ናይ ሕብራት መንግስታት ዋና ፀሓፊ ኣቐባል ቃል ዝኾኑ ስቴፈን ዱጃሪክ። ዘሎ ወጥሪ ናብ መቐለ ዘእቲ እንኮ መንገዲ ሰመራ ኣብ ዓላ ንምንቅስቓሳት ይድርቶ ብምህላው ኣብ ትግራይ ሰብኣዊ ኩነታት እናገደደ ምኻዱ ገሊፆም። ካብ 15 ታሕሳስ 2021 ኣቋፅራ ፈረንጂ ጀሚሩ ሰብኣዊ ቀረባት ዝፀዓና መካይን ናብ ትግራይ ኣይኣተዋን። ካብ 12 ሓምለ 2021 ኣቋፅራ ፈረንጂ ናብ ትግራይ ዝኣተዋ ፅዕነት መካይን ሓደ 1338 ጥራሕ ምዃነንን ካብቲ ዘድሊ 12 ሚታዊ ምዃኑን ወሲኾም ገሊፆም። ኣብ ትግራይ ሰብኣዊ ረድኤት ንዘድልዮም ሰባት ንምብፃሕ ኣብ መዓልቲ 100 መካይን ክኣትዋ ኣለወን። ክሳብ 3 ጥሪ 2022 ኣቋፅራ ፈረንጂ ኣብ ዘሎ ግዜ መሻርክቲ ሕብራት መንግስታት ዝኾኑ ትካላት ረድኤት ምግቢ ከከፋፍሉ ኣብ ኢዶም ዝተረፈ ነዳዲ 10,000 ሊትሮ ጥራሕ ምዃኑን ኣብዚ ሕዚ እዋን ኣብ መቐለ ዝርከብ ውስን ምግቢ ንምክፍፋል እንተወሓደ 6,000 ሊትሮ ነዳዲ ከም ዘድልን ዱጃሪክ ገሊፆም። ብርክት ዝበሉ ገበርቲ ሰናይ ሕብራት መንግስታትን ዘይመንግስታዊ ትካላትን ኣብ ቀረባ ነዳድን ገንዘብን እንተዘይቀሪብሎም ስራሕቲ ሰብኣዊ ቀረባ ጠጠው ንምባል ክግደዱ እዮም። ኣብ ዓፋር፣ ኣምሓራን ምዕራብ ትግራይን ሓዊሱ ሰባት ምምዝባል ቀፂሎም ኣለው። ይምለሱ ዘለዉ ሰባት ኣለው። ምግቢ፣ ማይ፣ ናይ ፅሬትን መፅለልን ግን የድልዮም ኣሎ ኢሎም። ኩሎም ወገናት ኣብ ትግራይ፣ ኣምሓራን ዓፋርን ዘይተደረተን ቀፃልነት ዘለዎ ተበፃሕነትን ክህሉ ክፈቅዱ ነተሓሳስብ ኢሎም ዱጃሪክ ትማሊ ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለፂ። ብካልእ ዜና ውድብ ጥዕና ዓለም 14 ሜትሪክ ቶን ቀረባት ሕክምና ንክልል ዓፋር፣ 70 ሜትሪክ ቶን ድማ ንክልል ኣምሓራ ኣብ ታሕሳስ ከም ዘቕረበ ኣፍሊጡ። ውድብ ጥዕና ዓለም ካብ ፍርቂ ወርሒ ሓምለ ጀሚሩ ናብ ትግራይ ከቕርብ ከምዘይተፈቅደሉ ገሊጹ ኣሎ። ኣብ ትግራይ ንገለ ሰብኣውን ጥዕናውን ድሌታት ንምሕጋዝ ናብ ክልል ትግራይ ናይ ሕክምና ቀረባት ንምቕራብ ብውድብ ጥዕና ዓለም ተደጋጋሚ ሕቶ ቀሪቡ እናሃለዎ እዩ እዚ ዝኸውን ዘሎ። ኣብ ሶርያ፣ ደቡብ ሱዳን፣ የመንን ኣብ ካልኦት ከባቢታትን ኣብ ከባቢ እዋን ግጭት ውድብ ጥዕና ዓለም ምስ ካልኦት መሻርክቲ ብምዃን ሂወት ከድሕን ይፍቀደሉ ነይሩ ይብል እቲ መግለፂ። ይኹን እምበር ኣብ ትግራይ ዘሎ ዕፅዋ ተበፃሕነት ሰብኣዊ ቀረባት ከይበፅሕ ብምግባር ሰባት ይሞቱ ኣለዉ ይብል መግለፂ ውድብ ጥዕና ዓለም። ኣብ ክልል ትግራይ ብሰንኪ መንግስቲ ንኣዋርሒ ዝገበሩ ዕፅዋ ዘስዓቡ ሕፅረት ቀረባት ስራሕና ምፍራም ወረቐት ምስክር ሞት ኮይኑሎ ክብሉ ኣብ መቐለ ኣብ ዝርከብ ሪፈራል ሆስፒታል ዓይደር ዝርከቡ ሓካይ ምግላፆም ምፅብጻብና ይዝከር። ኣብ ዓለም በዝሒ ብለበዳ ኮሮና ቫይረስ ዝተተሓዙ ሰባት 300 ሚልዮን ሓሊፉ።
ቀዳማይ 100 ሚሊዮን ንክበጽሕ ዝወሰደሉ ግዜ ሓደ ዓመት ክኸውን ከሎ ዓለም አንጻር ብዝለዓለ ቅልጣፈይ መሓላለፍ ዘሎ ጭጋረት ኦሚክሮን ይቃለስ ኣብዘለሉ ካሊእ ተወሳኺ 100 ሚሊዮን ንምምዝጋብ ዝወሰደሉ ሓሙሽተ ኣዋርሒ ጥራሕ እዩ። ናይ ለንደን ሰብ ሙያ ሕክምናን ሕሙማትን ብጭጋረት ኦሚክሮን ብዝኸፍአ ተሃስዮም ኣለዉ። መንግስቲ 40 ዶክተራት ሓዊሱ 200 ኣባላት ሰራዊት ኣዋፊሩ ኣሎ። ኣብዚ ኣብ ኣሜሪካ ክፍለ ግዝኣት ዌስት ቨርጂንያ እዚ ሓድሽ ጭጋረት ኣብታ ክፍለ ግዝኣት ንዝርከቡ ንልዕሊ 50 ዓመት ሰባት ራብዓይ መጠን ወይ ዶዝ ክታበት ኮቪድ ክፈቕደሉ ንማእኸላት ምቁፅፃርን ምክልኻልን ሕማም ትማል ሓሙስ ሓቲቱ ኣሎ። ህንዲ ሎሚ ንግሆ ዓርቢ 117,101 ብኮቪድ ዝተትሓዙ ሰባት መዝጊባ ኣላ። ሰበስልጣን ክፍለ ግዝኣት ኮሎራዶ ኣብዝሓለፈ ሰሙን ብሰንኪ ዝወረደ ባርዕ ሓዊ ልዕሊ 513,000,000 ዶላር ዝግመት ንብረት ተጎዲኡ 1,080 ኣባይትን ህንፃታትን ምዕናዉ ገሊፆም። እቲ ባርዕ ኣብ ታሪክ እታ ክፍለ ግዝኣት ኣዝዩ ኣዕናዊ እዩ። ሰበስልጣን ቅድም ክብል 991 ኣባይትን ካልኦት ህንፃታትን ምዕናዎም ገሚቶም እንተነበሩ እውን ድሕሪ ተወሳኺ ዳህሳስ ሓዱሽ ኣሃዝ ሂቦም ኣለዉ። ክልተ ሰባት ሓለዋቶም ኣይተፈልጠን። ሰበስልጣን ግን ኣብ ሓደ ቦታ ዝተወሰነ ኣካል ሓደ ሰብ ምርካቦም ገሊፆም ኣለዉ። ፕሬዚዳንት ካዛክስታን ቃይስም ዮማር ቶካየቭ ኣብቲ ሃገር ንዝተልዓለ ተቃውሞ ፀረ መንግስቲ ንምቁፅፃር ፖሊስ ብዘይመጠንቀቂ ተኩሱ ንክቐትል ትእዛዝ ከም ዘውረዱ ገሊፆም። እቶም ፕሬዚዳንት ምስቶም ገበነኛታትን ቀተልትን ዝበልዎም ወገናት ምልዛብ ዕሽነት እዩ ክብሉ እውን ተሰሚዖም። መራሒ ካዛክ ወሲኾም ብመሰረት ዘርግሕዎ ምሕፅንታ ሩስያውያን ዓቀብቲ ሰላም ኣብ ካዛክስታን ህድኣት ንክዓስል ንዝተወሰነ እዋን ኣብቲ ሃገር ከም ዝኣተዉ ፍሊጦም። ድሕሪ ናይ ሓደ ሰሙን ዕግርግር ኣብታ ማእኸላይ እስያዊት ሃገር ሕገ መንግስታዊ ስርዓት ናብ ንቡር ተመሊሱሎ ከም ዝበሉ እውን እቲ ዜና ጠቂሱ። ኣብ መወዳእታ ዜና ዓረፍቲ ህቡብ ተዋሳእን ናይ ፈለማ ጸሊምቲ ዓዋት ሽልማት ኦስካርን ዝኾነ ሲድኒ ፖይተር ኣብ መበል 94 ዓመቱ ኣብ መበቀል ዓዱ ብሓሙስ ከም ዝዓረፈ ተፈሊጡ ኣሎ። ኣብ 1963 ኣብ ሊሊስ ኦፍ ዘ ፊልድ እትብል ብዝተፃወቶ ተራ ነቲ ልዑል ሽልማት ዝበቕዐ ፖይተር ኣብ ሓያሎ ፊልምታት ዝተዋሰአ እዩ። ዜና ኣብዚ ይፍጸም። እዚ ትከታተልዎ ዘለኹም ፈነወ ቪኦኤ ሬድዮ ድምፂ ኣሜሪካ እዩ ካብ ዋሽንግተን ዲሲ። ድሕሪ ዜና ናብ ዘሎ ሪፖርት ክንሰግር፣ ደገፍቲ ፕረዚደንት ዩናይትድ ስቴትስ ዝነበሩ ዶናልድ ትራምፕ ዓሚ ከምዛ ናይ ትማሊ 28 ታሕሳስ 2013 ወይ ከዓ 6 ጥሪ 2022 ብኣቆፃፅሪ ኣውሮፓ ናብ መእከብ ኣዳራሽ ኣብያተ ምኽሪ ኣሜሪካ ህሩግ ኢሎም ዝኣተውሉ ዕለት እዩ። እዚ ክስተት እዚ ኣብ ልዕሊ ዴሞክራሲ ዘንፅላል ወብድሆ ድኾን ይኾን? ነዚ ሕቶዝን ካልኦትን ምብራህ መድኒ ኣፈወርቂ ንዶክተር በርሀ ሃብተ ጊዮርግስ ዓዲማቶም ኣላ ናባ ከሳግረኩም። ሓራይ ዶክተር በርሀ ሃብተ ጊዮርግስ፣ ለንቅነ ሓደ መፅናዕቲ ዝተኻየደ ነይሩ ብሲቢኤስ ቴሌቭዥን። ካብቶም ኣብቲ መፅናዕቲ ዝተኻፈሉ መብዛሕትኦም ኣብ ኣሜሪካ ዘሎ ዲሞክራሲን ላዕለዋይነት ሕግንሲ ኣብ ስጋኣት እዩ ዘሎ ኢሎም ከም ዝሓስቡ ኣርኢ ኣሎ እቲ መፅናዕቲ። ዶክተር በርሀ ኣብዚ ኣብ ኣሜሪካ ነዊሕ እዋን ካፀኒሕካ እዚ መፅናዕቲ ከመይ ረኺብካዮ? እቲ መፅናዕቲ ኣይረኸብክዎን፣ ግን ብሓፈሻ በቲ ኣርእስቲ ዝካየድ ዘሎ ዝርርብን ክትዕን ክተሎ ስለ ዝነበርኩ ብወይ ክምልሶ ብኽእል። ኣነ ብኸመይ ድርዮ ብሕሲ ናይ ኣሜሪካ ታሪክ ተመልሽና ንድሕሪ ክንድዕሪና እቲ ናይ ዴሞክራሲ ሕቶ ትምልከት እቲ ሃገር ካብ ተመስረተትሉ እዋን ጀሚርና ክንሪኦ ከለና ብዙሕ ሓጎፅጎፅ ነይርዎ፣ ብዙሕ ላዕልን ታሕትን ነይርዎ። እቲ ሕጊ መንግስቲ ወይ ከዓ ኣንቲ ሕጊ ክወፅእ ከሎ እንሲ ኩሎም ሰባት ማዕርዮም ተወሊዶም ይብል። ግን ፀለምቲ ከዓኒ ብሚልዮናት ተቁፀሩ ከዓኒ ኣብ ትሕቲ ባርነት ክግዝኡ ነይሮም። ብዙሕ ዓመታት ይወሲዱ እቲ መሰረታዊ ዝኾኑ ናይ ወዲሰብ መሰል ከማንኻ ክበር ኣሎ። እቲ ዝወፀ ሕጊ መንግስቲ ግን ነቲ ኩሉ ዘጋጥም ዝነበረ ፀገማት በብግዚኡ በብደረጅኡ ንክፈትሐሲ ሓይሊ እናደለበዩ ዝኸይድ ነይሩ። ኣነ ከ ናተይ ርእቶ ኩሉ ግዜ ብድሆታት ኣጋጥሞ እዩ፣ ግን ንዕኡ ነቲ ብድሆ ክሓልፎ ዝገብሮ ስውምትታት ነታ ሃገር ኣብ ልዕል ዝበለ መሰል ሰባት ምኽባርን ናይ ዲሞክራሲያዊ ፍትሓዊ እንደኾነ ምሕዳር ንምምፃሲ ይሕግዝ። እቲ ዝህሉ ድርጭታት ንዕ ንክፈትሑ ኢሎም ዝገብርዎ ብናይ ፖለቲካ
أسرارها نزل العالم على أول درجة إدوستهم حجي حدا حد جديد ذهرتكم سد كونتات نرينا هنزل حدا فعملت كتعملت برأنا من سنة 14 عامتون انتو هنا برأنا نجارات نيرو النسوها عمي توسنوا نايتي محضر سب كفالات نايتي هزبي اتماري حمتون دنبرة نعاتهم كمسارات جيرونا حيدي ممركوس جيرو اتكامل لهم سنة دنبرة بالديمقراطية من قدي نسرح كل نجارات سيد بحيلي نعوه لنقلال الديمقراطية ودخونا سرارها كخطلوا رئينا لنا ريجن من الوقت نزمت بجيزي خطريهم نتي مقبالنا الديمقراطية كدهريك قرب ملسي لسي دهنا تندرجيرو نقدمي دون شخورلو من قدي دغفتلو كوميني رسناي تنحجي كل جيزي ساقم كدات مقلو نعوه المفتاح زو سلسو قمتي أزل على درجة دوسة دنبري أب نا ديمقراطية تفعات نا ديمقراطية ودكات ويك أنا ديمقراطية حمكاتي ببعال أنا بناتي تاشم تقبل نتي أولا كارتو ما تمتنع تستخافلو سوستان شدشن ميتاوي ديمقراطية ويا أزيو أب زسقف نتاتي زلو ويدما أب كومتاتك نتاتي زلو زبليوم سالسان سالسان ميتاو ترحم ديمقراطية وحوس يزبل إذا أحاس كتري أفلخا خامي تقمقمو أنا اسمي جمر طاع نايتهم ملسي دهابو السبعات كمنتاي كبدي سوميهم كخمزة دبل دلو مرعي كبلي يخوون كمتا عندوهي كجلطة فتنكسي الديمقراطي نايزة هاجر أسرارها ببجيزيوسي دقات موطسة جمعات هارلو ويكا عبدهوتات هارلو الديمقراطي هو بدي يكون من جدي نعو حالف كان اي مخاد تخولوتات ويكا اني فتنتاتي مصر أبزو هاجر درقنا يوزن أبنت أنصار كومنستي يزبهل زوسد نظر سگون تاتنگلن رینایو سوهانی بودونو تسعیرو تسنیفوسی الگیسی خط باینا حدیر زیون کمو یا گیر دریانی دکتر برها اب امریکا خنده گیر کر لها حدیر یار وعن کلتان عمد کلتا عمد که گراجویت سکول ها زها گیر تن محیر ادما بیلی سلی زی خلو خلو سارو انا روعت عمد گیر حجي أبزر أربعين أربعة عامات زنبر كان لأوانا الرأي خمز عامي خمز لومي أبزر كابيتول هيل زقات أمي حنفش فشن عقر قرن أثناي بايدن بمرجاني مساعات نتات كاتر لأوخ بلتم أبالت بايتو زترعي كاميري إخايو تنت الديمقراسي عب حدقة زقته إلكا زسنبد غير كادة طريو حدش لقر كوين ترعي لي كلت بمطن نتوسنا جزائين بري كونين يخحلف ديك المخانط يردعني يعني زمتاي زمتا كيوم نور سلاسي كاوتنا عيلهم كيدهم من بسيس قلوتو لو وين يتحقي أبيدهم أتيوم من الحجر قوضا صاروا له خنفات كتر عالكيدني أزيوم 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 توسنو سباكم كابتم أرتمت بعد استخافلو تهم سمانين سلسان كاميتي نتي تقابري أقر قد كم زيد قفو أري يوم اللو من البعد زي تسفى كم زهب تقيرو خر يكالو أوه أزيو سلمتاي في ديمقراطية في وديعيو وكعشر الحيو ودق الله ودودو دلو سي دارغاف بزي توس داسي قم تسا عمل اليوم مالكي بناتي قم بتقبار كر خلو سي في الديمقراطية بحايل خير كا تتعنق فوق من فتان نسيت العابي ودكت سو قم كميس سلسع سر شو عادة مالكي هم زي وزحات هيكونون بزي عام ترعيز نبارة مالكي زي خنطات زي عالم نزلو خنطات الديمقراطية حما قصلوائي أميركا كم أبنتنا الديمقراطية تقيرا أيتر أنزل لابز أوان زيزبلو قالو أب عالم نزلونا الديمقراطية خنطات كساب كندا إيزو تقالو أنا بزح صلوالو إلى أمنيني سلمتاي في زرقيلنا حيدة سبات مثل تسمعهم كريتا ويكا تقام مفتيح حد الليل ريلم دوسر وسقمتي دي قبو مخانو كل فليتو عود تطول ليو دهري خاني دوسر دلو سقمتي نسيتي أزيو أقداسي كاب حجي لينيو بيتينا أمريكا ديمقراطية وي نصرارها ها ديمقراطية خنو الكلاناسي ستحلو حقي دو تسعالو محدار هالو حجيتي ستحي وخمي من قديو تناي دانينا كن ستحن في نس قدايزي بزازمو أو إنا خنريد لنا كم نريد لنا خان من قد حجي دخي دلو أنا بزح كمن مود كثير أوس دوني دقات أنا تجمعات كله مفتوح تدري اللي بتي الديمقراطية من قد مثلا كم حايش دخلين كل من أربعة قال يوم أبو أمريكا خمسة كابونا في الديمقراطية عشر حنين عم ببعض كذلوا تدلين حرا اليوم كنا نقول على الجهاز حرا دكتور بره أبت جيرجس نذهب كني ريتو خنتنا عزيز مسكنا كي غني لي غني لي مني نايم مدب ملالي
مدب قدام سنبت نقداي سودان ملكيتو كريو دحر قدامي منستر عبدالله حمدو كاب سلطان مرادوم سودان نابزخف أغلولاو تمرحلا نمخانو كابزخ أتغطى القعزو نابئي كخون نزخبره لنا خلطتان تنتعديمنا لنا أغايشنا أتو إبراهيم إدريس كاب حبرات منغستات أمريكان أتو عبد الرحمن سيد أبو هاشم دما كاب عد إنجليزيوم مكتالكم نعدم إذا تكتاتلو زلهم كاب واشنطن دي سي زفنو راديو دمسي أمريكا أيو كنكتصل مدب كحنسلمي عدوماتي كحسلمي كميك أنيهم زحالفة كدمي كرتة سومون زحالفة فلوت دراسن تمرامار تاريخن تسفى قبرات نلومي بصحفتن درستن بصوتو كنذكرو أتو عالم سجة تسفى كاب إلترا أتو أخدر أحمد دين كاب بولاند بس مراخ الجمر برهان برهي ندراسي تمرامارن قازيت انيان تسفايق قبراب ده مسحفو كم زفلتون دهيرون بسراح كم ستلاليون مهدر نورانوي تفل مسحفو ناب انجليزينيان بسترقوما صحافن تمراماري تاريخن اتو عالم سجر تسفاي دراسي تسفايق قبراب فولي توهبو زنبرو دراسن تمرامارن كم زنبره عرديو اوان تسفاي بطلفاتو يمي جمرتا فليتايا تقدمي دي زنبوبكوا تا يدراسي مستوشات بل بدحريقو كلانتين مستوشاتات يا جميل أنات زين عم بيبد حر صنيحي عندي يا برقاء زمتا عم بيبد استغل غلو هاويسة تسفي حد عبي صحفي حد عبي تمرماري عم يقو زخونة مرمرا كايدو بعمقو تنزخون يقول نقر زرئي مخانو تقنزيو أزي أدني قيئي كم صحفتي نزلالة من عيلة لنا يسو بعدم أزيو نشتاي خباي كن مستغلو بقعتون عمون يجرمني ما كنت تحسسوه بدحريه وزالي نور نبي مهدر من الصحفون نسام سنببكوا نعاونا زي فتية قزيونا وسدت الليم بحقي وشتي سلستور حزي من القزي ترقيمه وديئه بحفش أخامي تقول صور تصفي قدراني قل مقلول سليم حتى تايو تمرا مرايه السلو حدا خفت عبيتي تقمتاتو نسيه توهبو زلو سليم نتا توهبو قن نبابو سيغلو مرمركو سيغلو تسفي هذا أزيو عمي أزخونا نخاسي تمرمارا ينيرو أصدقو أوشت حانت زانتان دحر رخيبو نتزانتاتيا وشتا كرسا بزبيزو خوصا كهلالو بو مغنياتي حجي فليز بلا نقرات تسعف مغنياتو أوشت سلزاتو عمكوت سلزاتو حجي أنا نلسي متعقمي أزيو سلسحبني أم ترقوماتي أنسو إلي ترقوماني يزقوني يكون قلالي أي ترقوماني ناتوغن بمحانيات راح كترف زي قبوه هذا قد داينا قر إيرتراويان فلتو سلزلهم تقرن يكو خلق سب ترقيمولو قال أيقنا علمون كم أزمى سلسحفاي كم زلو كفلت سلزلو يعني نابن قزين جاخذي ترقومات مقسكو تسفا قبر ما كم نتين سلو أزلو نتيناتو ستايلنا قوابن عمقوتن سبق نايتي صحفاتو أنزباري قير خون سلزي بعنقوت ناي سابات حسابات ناي منباب ناي سابات أبايات ناي مفلات ناي سابات زو كلو قز أباريات ناي مهاز ناعاتو مهيزو مس ناي تاريخ كونتات أزاميدو حاد تأمان زخونا نقر ناي مفلاي أغمني روه من الوقت قلق لقابتي زبلوز نبالي نبزح سابات دس ناي بالكون خير قل ناي صحفاي ناي حق إنيا صحفاي وزيت ما يتحفظكم يقول شيء عن غلوسه وكتحقو سيدخل إني خان دير حقتها تزاركوين كا غلوسه وكتحقو سيدخل إني خا توش تأتي زراعة أنا قراص نتصحف حقنا دراسي يديرو مارسي سنة أربعين يو نبدينا نبزح سب سنة أربعين قلنا يبغى حق سنة أربعين أنا يبغى حق دراسي كفتم وحدات نبزح قرنا تفرجوا حد خواتهم بمقنعة زقاتي مزلو هذا تقولون قرط اللي موداتا ما كم كم مسؤ بقربات سرح كسب مسحفون استرقمكو مخانوس من أس يحوي ودقونك هو مخالة نصدرون سلسفلتهم من بعد بيتو حابن دقو سلستيهم تبوك إلى سلستر عليهم بزي ذلو تزامدين يقص إدمة كم زيلو محلافو تسمع أنه حازن أزيو عميقيو إتي سرحو سرحات نباريو كل شعك كزاربيو كل شعك كماغوتيو نسوخ ايتي هذا كونتريبيوشن معلو اغن اتخاي سرحو زترافه مدباتو بزوح مدبات نيرو بحنسا اقول انهم سرحو استبهى حالا نقراتو نيرو نتي مدبات خيفة امو مخادو
نعانا خن إرتراوي يقول لنا أتراسي كونه ولا نسنا صحف إثيوبيا نسنا صحف أمهارينيا أو نتخونا هذا عبي حقوف زفتر زلو سبيو بحافش نسنا صحف ناي أفريكا ناي مبرق أفريكا نسنا صحف بحافشو السبزي كل صحفاته تترقيمو تزرقيحو عالم كفلطو يزقبوه بعالم درجة كرة يزقبوه صحفاش بالمنبارو أموكس قن بزعت مزسل تفلين لها عميق حزن سمعني نامس قن أتو عالم سجد تسفاي كبقون وكنا برهانين بوغني ناب بولاند دويل الله صحفي أخدر أحمد دين مس تسفاي قبر أب طبق ركب كم زنبركم يا تردي أمو كمي مجلس قايو ول يغني اللي نزه كان عدل كمتي بزحات زمسكرو تسفى لعل ناي مصحف كيلات لعل ملكت قوانقوا مالتا محارنيا زلو وصبو قدا صحافة زانتا ناي منقار كيلاتو خال لعل أقلال ساتات كمزي وازاوي بزمسل ملك عقيع باتش عزا مسل فتسامتات كاغلل عبيلو زازنتو أقلال ساتات زمالخ عبي صحافة يمخانو قلتو زخير ملكم كلها نغم نفلتو سنة صحافة محارنيا بمعرى عب إتيوتيا بيرتاون صفيح تسألوان تنبابنة النيروي في اللايك المناصنة تيرتوها إذا كنت حرينا سمت أنها سحسمتيو نرد مخنياتات بزحالة بوحد عصر تعمتات قن بمسحاف تتسفى بيلو بصفيح كنبابن تسألوا أخفت رانكي إيلو زب الأمنتي زلني تسألوا أخبر لنكون لخوة سنة صحفاوي مدايو مالتي خم نفلتو تحسطو مسحفتون صحفاتون أبولوتيكا وبهلنا تحساسبان إتيوبيا ماكل زقبرة سلزخونة تحسطو أو مدايو نتزملكو تحفرة سفل علي مداياتو يتسألوا أنا هم حدا يرتاو حافقن زيادة خم تزولكو تدنك زخونة سنة صحفا وقلتو زيادة زعجبني عموق زبالة ملكتكو أنكو أم حارنيا زينو بروم من إسيات صحفت خيطرفة بتمسات أنت متحفتو كمبوبوخا ريئلقو بوحدو خبتا متحفتو حانتي قازيت أنيا ومصارشا بفتسو معوبان كايلو دعادين ألولا فسهين ينورونا دي مهدر تبدل ماني بداني الهاتف ماريان تطرقي من ففيه تنباب انك كمزرقبا تقلص وخل فلذي قليل وي تراز مسل فتسامتات وي علالات وي دمات وقوانفوتات كمي عبيلونا بحادة كونتكسة اتوية ألمون مرؤي زانتا غيرو كزانتو ويخئلن زيادة نتعب كبار بخاذر لنا قرات بحمق واتك تستبهلو اللو زقبر دراخي كئلت زلو حفاي إلى خاي أمن أبزو مدى ينسو حيال نقار زانتا ويكاس حفي ترايكا زي كونسي بمعري وحيال سمعن تعذباي منبارون كقلتو أخير المالتي سلازي في سنة حفاوي عم حرينيون داقم كم زنبب عبي اتراج الواحد يرو ولاتهم عم حرينيا زي كلو خيطرافة درقف قفل لابولو كاب كتر تحستو نايت مساحفتي كم ببو جاميروم سلازي تسلواب ورعي اتهم ناربات عم حرينيا خردوهم زي كل تباهي لخاء قلتيفو بتغرينيا كترقوم مخالوون حال ملكتيو ابتم صحافتخي كاباها جميركا بزحا صحافت لهم بيترا فلاي ابتي كدخون صحافاخون ابتي سيمبلسيتي ابتي قلل زبالة نايكي عمل كعزو لهو صحافة ومتايس الواحد يلو تبل نقلل تزمسل فتعمتات نايهوات ويكاتو وانو فوتاتسي زي ابحاد عبي كونتكست تيو مسات ازانتا ني امبوكتو ترقوم من تمسات انكفت اربزوخ المنقد دي ناي منقار ناي مصحف كئلت ريئلو انا حجبول كس سويتات تعذيبة خمزي خويل قلل زمسلكا معالتاوي ابهيواتكا زوغوان فعلالات والا علال كي ترفسي كمي ابيلو زانتاق فوتو خمزوخ الوي زانتاق خوون potential زانتا ناي مخان عام خمزلو ويكت قوبو خمز كأل كمهر كئيلة خاو مالس وطلو خيلة عدل تهيب كاني مستسفاي بزحكي زي زالا خذنا سليز بل حدا نقر الله بعتب نعلل زنبرنا بصفيح نعلل نيرنا إنا السوز التعذبو أبي ارتاتي نفعات صحفتي عدل كرخوز قبو بزحات عمزلو صحفت خمزلو كرداء كيلو نسو دحر زتحساس بو زنبرة انتايو كمي لوم ارتاويان صحفت خمتن السوز رخو عدل كرخوون نايمولو جزي صحفتي السو نايمولو جزي صحفتي كمز فول تايم رايتر بهال لزنبرة صحفت تراي بمرهب عبيت إرتاو سنة صحف كرانا بكتن كبو يقولو أمو أزد ما خوشتن كابدقن عطوب دقفات كرخبو
يخولون ويكرهوا اللوم ذو الأمنة نيرو كابتي إزي نباليو حابتي ناتو تمقرو نقيليو فبعلالنا سو بتدقاقا من عويلو الزارب واللوز نبالو خاب تمقرو فأحفاي بمويو نابو أخمر رح يخيلي ذو المقوتي ذو العل نيرو زي أكارها رخون خيلي كم كنتاتو معنياتو نصوب عالو أني عالو خمز نبالو خمز زوالكو حانت مسحف مسحتم أنا أبنت مسحف خلالن كزرقحن بستفل علي كفلق زاتاتاتي سخات فلطة أميريكا بزعودة تقبر على أميريكا كالنون ناخد بأشحات كدحات يشيط ميريو نزغا إيطوبتياو يام بفلايكا تولد تقرم ويوم حلافنا توصيدهم تعاتيقهم زعيلون يرام كازنا قيلون تايز بالمسو إرتاو محبرة سبكاء نتنا يقزع رسو سنة صحفاتن صحافتن ناي محلحب عبي حلافنا تكسكا مارلو إزي قديتا إيو زبل تبوق حلنان مرقتن كمزنو برو ذكر أزي آيو صغيتو زي زارب نيرو عد ركبنا إزي تحاسشا وقنزابنا إيزن تايو زغونة زعبة هاقر يستنتني يحممي يقنزو إيو زبل سابقون محبرة سب متحفتون سنة صحفاتون زينا دن زي حبن تقوينو بلاشيو مالتي سلازي ارتاويان صحفت خمتناتو وي كمتا آنز وغفقو عدل كرخبو اللووم سلازي كاونا غيلوغات عارتات جميعو مزتفل علي سباتي زاردن تبقصو تافو سيدو ينتف من بارو كذكرن كمسكرن بس بلان بزقات آنزو مالتي أخدر أمودات تاريخي ووتو زنبب غازيتنيا سلامون برهي لو ما عندي نستسفي بزحات مصحفتي بحضار مقدرة لنا إلى نيرو أنت يريد تغتيل تخيل والآن أنت ما ساسالي تعزتي زلني كنت زولكو ها بزحات معلتها وتوان فوتاتنا في زانتا خون يقولي أم ناي مبال مردأتا نيرو تراي زي كوناس ما مصحفتنا يمقيار عقمي زنورو دنك صحافي ونسلا زخونا بوحدو نتابي ارتاج فانحلو قلا عصر تعامتات قلا ديلي يخون وزحنا قرا تعذيب وخمس قوانا وين رقص أنياء نتي بزحت عزب تتاتو خاني بزتفل علي سنة صحفاوي كدي أصحافا خانا عبيت مصحفتي كخيرو خمس قل يتبن يرد أن النيرو سلزي بوي خون زخل بتبها هلاقا سار معيانا نتي زقلت أف موتو خا كم وزحت يرتاوي أن تسمعوهم زلو حزن سمعني بزقات أمي نعو من قصة ما يوارسو نبعلت بيتون بكو كان صنعته هبكم قبل ادلي يطول له صحافي اخدر احمد الدين كاب بولاند حسابات كان مسكن عبقصالي بسفح زباله بخال مياخان نايس نصحف عبركتو خان كنزارب تسفا قبر ملومي بروخ مشت بروخ مشت والله يغني اللي عنون